እሺ ካብዚ ቀጽልና መደብና እንቅጽልና ታሪክና ዘለዋ ሕቶ ክልተ አርስተን ሓንቲ ሓቂ ሓሶት ክትከውን ከላ ሓንቲ ኸ እሺ ካብዚ ብምቅጻሉን ቀጽልና ሕቶታት ኣለውና ካብ መጽሐፍ ቅዱስ ሕቶ ኣለውና ደረቕ ሕቶታት ሓቂ ወይ ሓሶቱን ኣለውና እዚ መደብ እዚ ኣብ መርከብ ኖህ ሚድያ ይድፍኖ ደሎ ኩላትኩም ተኸታተልኪ መርከብ ኖህ ሚድያ ኣብዚ መደብ እዚ ምሳና ሓቢርኩም ክትሳተፉ ኣብቲ ዘለኹም ቦታ ኮይንኩም ምሳና ኮይንኩም ክትወዳደሩን ክትምልሱን ናትና ድሌቲ ማለት እዩ ካብዚ ቀጽልና ክትመርጹ ትኽእሉ ኢኹም በዚ ብወገን ናይ ደብረ ቢዘን ኣቡነ ፊልጶስ ካብ ደረቕ ሕቶ ዲኹም ወይ ካብ ሓቅን ወይ ሓሶትን ድብል ካብ ሓደ ስጋብ ሽድሽ ኣለኩም እሺ በደረቕ ሕቶ እንጀምር እሺ ቁጥሪ ካብ ክንደይ ካብ ሓደ ስጋብ ሽድሽ أبن فيليبس دقيني على حمشته هلاي قدوس باولوس بمنتاي موت مويتو جزيل لكم قدوس باولوس بمنتاي موت مويتو تقاتلت السخون كتملسوا تقول لكم تسيفو بيترسك كاب غزيكم يك قدوس باولوس تسيفيو ሙሉ መልሲ ቅዱስ ጳውሎስ በሰማይትነት በሰይፍ ሞይቱ ምስ ቅዱስ ጴጥሮስ በሐንሳብ በዓሉ ኣብ ሐምለ 5 ይካይዲው ቅዱስ ጴጥሮስ እንታህቲ ስንቀል እንከሎ ቅዱስ ጳውሎስ ካ በሰይፍ ሰማይትነት ከም ዝተቀበለ ቤተክርስቲያንና ትነግረና በረከቱ ምስኩላትና ይሁን ሙሉ መልሲ ይሁን እሺና ወሁሚ قصري 4 قصري 4 بحبرت من لسحتها حموشته ካብ ሐዋርያት ተቀሱ ስሙ ጳውሎስ ሐዋርያው ጳውሎስ አንሳት ማይክሮፎን ሒስኩም ሙሉ ኮንኩም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ይሁዳ ቅዱስ ሐዋርያ ቅዱስ ዮሐንስ ሐዋርያ ቅዱስ ቶማስ መልሰም ወዲኩም ዲኹም አሙሽተዋ እሺ ይሁዳ خلت ይሁዳ ያምደለው ተከታተልቲ ሐሰልና ወንድንቂስና ጸኒዕና ሓደ ይሁዳ አስቆሮታውሎ እሱ ከም ሐዋርያ ንቆጽረና ቤተክርስቲያንና ስለወጸ ማለት እዩ ከም ዝመስለኒ ተኻላይ ሐዋርያ ይሁዳ ሓንቲ መልእኽቲ ዘላቶ ነሳ ማለት እዩ መልሰሙሩ وديهم ديكم علىكم شديش مجلس شديش نجرك توماس بطرس ماتيوس يوحنس يهودا ሙሉ መልሲ አብታ መጀመሪያ ዝነበረት ሕቶ ስለዚህ ነገረትና ቅዱስ ጳውሎስ ሐዋርያ ይኮነ ቅዱስ ጳውሎስ እንታዩ ቅዱስ ጳውሎስ ካብቶም 72 አርድት ግን ላዕለ ሐዋርያ ድሰርሐ
أبوزح علامات كيدو بيت كريستيان زهانة قدوس أبويو لعلو كلهم كبر زلو قدوس أبويو بيت كريستيان على 14 مصحفتي علوه سلازي مولو ملسي مالتي اجيت ملسو كلهم دحان ساعه مليسا ولا غزي يالو ودينا تلكم ودينا انا مالتي قصري 4 تمليسا تعاتي تاصنيا 2 قطر 2 بيتسب كريستوس كنديوم اب كندي يخفلو بيتسب كريستوس دبالو لو بمصحف قدوس تفلطوم يوم اب كندي يخفلو كنديوم كا ቤተሰብ እግዚአብሔር ዝበሃሉ ብዝሕ ቁጽሮም 120 ኮይኖም ኣብ 3 ይኽፈሉ ንሶም ድማ ሐዋርያት ኣርድእቲ ቅዱሳን አንስቲ 120 ኣብ ክንደይ ይኽፈሉ ኣብ 3 ኣብ 3 ክንደይ ቁጽር ኣለዎም 72 ኣርድእቲ 12 ሐዋርያት 36 ቅዱሳን አንስቲ ሙሉ መልሲ በጣም ሙሉ መልሲ ኣብ 3 ይኽፈሉ 12 ሐዋርያት እዮም 72 ከአርድእቲ ተባይሎም ጽውዑ ናሐዋርያት ድረዱ ዝነበሩ ከም በዓል ቅዱስ ባርናባስ ቅዱስ ቲቶ ቅዱሳን ቅዱስ ማርቆስ ቅዱስ ሉቃስ ዳመሰሉ አርድእቲ ቤተክርስቲያን ተባይሎም ጽውዑ ማለት እዮም 36 ቅዱሳን አንስት ድባላኻ በዓል ማርያም መግደላዊት ቅድስት ፌበን ሊዲያ ብዙሓት ማለት ምና ዘይን ፈልጠን ብሽም ብዙሓት ካለዋ ማለት እዩ ባበሻ ሙሉ መልሲ እሺ ቁጥሪ 3 አይተባለትን ቁጥሪ 3 አስተውሉ ሄዋን ኣብ ክንደ አቤል ምስ ሞተ በቃል ሓው ተቀቲሉ ምስ ሞተ አክንደ አቤል መን ወሊዳ تزرارو بلا تزرارو بميديا مركب نو تكاتلو زلهم كلاتكم كان زملس زي بحسابكم كنتم تملسون مولو تسفانايو احواتنا انت يقولون سمعنا بدحر ابيل اي ولدتن هاراي جزيل لكم قائلن ابيلن توليدوم بتمرت ቤተ ክርስቲያን ምስን ማናቱ አዋል ተወልደናል ኦኬ ግን ቃኤል ናቤል ምስቀተሎ ከክንደ አቤል ሄዋን ወሊዳ ዘርና ኢየሱስ ክርስቶስ በቃኤል አይኮነን መሲ ጊዜ ተወዲያ እስካሁን ናይኮር ምናልባት ተመልሰዋ تفضلوا عليهم እሺ ከንፋት ጋር መስለን መተካታ ንሴዳ ወሊዳ ሙሉ መልሲ ሴት ያ መተካታ አቤል ተወሊዱ ብናይ ሴት ዘርኢ ክርስቶስ ተረኺቡ ናይ ቃኤል ዘረግን ተረጊሙ ተፈልዩ ማለት እዩ ስለዚህ መልሲ አይምጻኹም አንደለኹም ማለት እዩ ናባኹም ክንሰገሪና ካደን ሽድሽን ተሪፎም ማለዋ ቁጥር 6 አስተውዕሉ ቁጥር 6 ጲላጦስ ኣብ ልዕሊ መስቀል ክርስቶስ እንታይ ኢሉ ጽሒፉ እንታይ ጽሕፈት ኣቐሚጡ ኣብ ልዕሊ ያውታ መስቀል ላዕሊ እንታይ ድብል ጽሕፈት ጽሒፉ ኣቐሚጡ حساب صوم تنجركم ولا تحتس دارتت دلتنا بيلاطس قبل أن كريستوس مسكال صحفت عقميتلو انتهى صحفت كلها أبي كريستيانا باحت روت قالات هذا صحيفة زلا زرزيركم تنقرنا مالتي بيلاطس قبل المسكالنا يسوع كريستوس صحفه يسوع كريستوس نغوس نازراوي نغوس አይሁዲ ለጽሕፍ ነይሩ እስካጅ ድገማ ኢየሱስ ናዝራዊ ንጉስ አይሁድ ይልጽሕፍ ነይሩ ኢየሱስ ናዝራዊ ንጉስ አይሁድ ኢሉ
صحيفو نيرو اب ناتنا اب سئلنا انا حصروت قالات راي ندلوا مالتيو مولو زغونه ملس مليسكم اللهم اسك نبيت مرتسنبت قدوس يوحنس مطمق قصر حدا طريا تليفاتكم زلا قلاليا استوعيلكم تمليسكما أربعة وانجيلاويان كندي حواريات صحيفهم أربعة وانجيلاويان أربعة وانجيل نابنت كندي حواريات صحيفهم من يبالو زي عجي تزاتيهم مالتي كلتا حواريات صحيفهم كابي تم كابي سبعاني خلتن أردتي ايشي تم كلتا حواريات من يبالو تم حواريات توماس ماتيوسن يوحنسن مولو ملسي كاب وانجيل استتصحفولو باربعه ቅዱሳን አቦታትና ያውም ክልተ ካብ ሐዋርያት ክልተ ካብ አርድእት እዮም ክልተ ሐዋርያት ተባሉ ዮሐንስን ማቴዎስን ኮኑ ከለው ሐዋርያትን አርድእት ሉቃስን ማርቆስን ተባይሎም ይጽውዕ ቤተክርስቲያንና እስከ ካብዚ አተሐዛብ ቢለን ምንታይ ክልተ ካብ ሐዋርያት ክልተ ካብ አርድእት ክንጽሐፍ ተገዩ ስለምንታይ አርባዕት እዮም ሐዋርያት ዲኮኑ ካብቶም 12 ምን አለኹም መልሳ ድግል وين من تيار يوم أردت ديكون زكاة حطنا وصاي كبكخلي يمان خمسة سنة وديكم اليوم ملوسة تقول يوم زكاة ما يكون شيء أما زيابير زمنا عزام الحكيم سخسانيرو هجي أفتشك زي خامرتي حوالياتي لهم كيف اليوم منتي قلتي أنقروهم أنت لهم كيف حوالياتن زمني لهم كيف اللي منتي قلت حواليات قلت عبرت غيرو قرو مالتي اسكخ يمان خمايا من ساردا أب بلوي كيدان كاب حدن نجد رأيو كنت نيرو أب حدش كيدان جن ويتنا المدحنا يسوع كريستوس تكنت ناب ملو كم زرقة حكيرها بس مخنيات أصبح فين أب كله خمس بس كجب زجبارة نقول له قاعد مراقح تكنت ون أب كله بسيح مالتي هذا من قد يوجن تحته برجز نيكور بيت كريستيان دارجا مليسكم ما يهم دارجا مليسكم ما يهم تبالو من ياتو كريستوس يسوع كريستوس كبهاريات تراي وانجيلات يفون يرو تزخون نيرو أيهوداويان ويكاتهم شعوذ نور غريخاوين هبت زمنتي ناير دت تمرت كسمعوا أي مخالون نيرو من ياتو كريستوس ده يخبرهم دا كم يجينا نحنا خنا خبرهم نهاريات رانا نسمع لهم ناير دت تمرت خيسمعوا مترفون نيرو سلازي نازم مخنيات ما تان كعصو يسوع كريستوس كل تخابر دتي كل تخاب هواريات جيرو تمرت ناي هوارياتن تمرت ناير دتن كم هارو خمزلوهم كلا أحزاب نخلت يومون كسمعوهم كم زلوهم جيرو أما قارحو وانجيلات صحفوه مالتيو بحفشة مولو من سمليسكم اللهم مليسكم ما يخم زي توسخت حتى يعني را تاستاجن مليسكم ما يخم إيشي كابز قتلنا حق إن حاسوتن دبل حتى لنا كرمنا أو مخنا جن مزمور كان زمر نخلنا مثلني أنت مزمور نزمر مو ناوغنا علينا
عبكم إغريتينا عبكم إغريتينا عبكم إغريتينا عبكم إغريتينا هي نسجد كلنا هي نسجد كلنا عبكم إغريتينا عبكم إغريتينا عبكم إغريتينا عبكم إغريتينا مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله وريدو مسكلو وريدو مسكلو مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله وريد مسكلو وريد مسكلو مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو وريدو مسكلو مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله مسكلو عبرها لكله ببوتنا خف نبل مدبنا قصاليو كلاتنا عم مدب مركبنا ميديا نتخاتلنا نز مدب زي كنكتاتلو بستخلنا متن مسانا كونكم لا تخاتلكم منفساوي زخونه بركه نتقابلو ناتنا صوعيتي مالتيو حنتي حتى اعترافاتنا زلا مالت حنتي عرستي نسخا حقي وي حسوت تتبلع እሺ ዘመንና ህጅመር እሺ ምሮጹ ቁዝ ካብ ሓደ ስጋብ 6 ያደላ ታውጽሪ ቁጥር 5 እሺ እንደ ፊሊጶስ 5 ስለደውል ቁጥሩ ዕለቱ ወልሻ 5 የምንመርጹ ዘሎ ጽቡቅ እዩ አስተውሉ ሐቂ ወይ ሐሰት እዩ አንተ ያታመልስ ጊዜ የለ አማኑኤል ማለት አምላክ ምሳና ማለት እዩ ሐቂ ወይ ሐሰት አማኑኤል ማለት አምላክ ምሳና ማለት እዩ حقي ሙሉ መልሲ በጣም እንዳተደናገሩ ይመስለኛል አማኑኤል ማለት አምላክ ምሳና ማለት እዩ ሐቂ ጽቦ መልስ መልስኩም አለኩም እሺ ቁጥራት መልስኩም ቁጥር 2 አስተውሉ ጎይታናን አምላክናን ኢየሱስ ክርስቶስ 666 ጊዜ ተገሪፉ ሐቂ ወይ ሐሰት
ጎይተናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ 666 ጊዜ ተገሪፉ ክስቀል ከሎ ማለት እዩ ሓቂ ወይ ሓሶት ሓቂ ሓቂ ኢሎም ሓንቲ ያታ መልሲ እስከ ሓቂ ዲያ 666 ጊዜ ተገሪፊያ ትብል ታሕቶ ሓቂ ኢሎምና ስለዚ ሓሲብኩም ክትገብሩ ኣለኩም ማለት እዩ ስለዚ እዚኣ ተሳዒርኩም ኣለኹም ማለት እዩ ሓንሳብ ስለዚ ሓለፈትኩም ሕጂ ትምለስንያ ማለት እዩ ግን ትምህርቲ ኾነኩም እዩ እቲ መልሲ መሊሶም እዮም 6666 ጊዜ መግረፍት ኖርማል መግረፍት ዘይኮነ ኣብ ቤተ ክርስቲያንና ትውፊት ከም ዘሎ ብኖርማል ኩርማይ ዘይኮነስ ሓፂን ዘለዎ ኣብ ጫፉ ሓፂን ዘለዎ ኮይኑ ብጣዕሚ ብዘሰቅቕ ምኽንያት እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ኩሉ ዓለም ክብል ተገሪፉ ማለት እዩ ክግለጽ ኣይክእልን እዩ ብሓፈሻ ብኣይምሮ ደቂ ሰባት እዚ እዩ ተባሂሉ መግረፍቲ ክግለጽ ኣይክእልን እዩ ስለ ዘድሓነናን ብበረከቱን ብረድኤቱን ደቁ ክንከውን ስለ ዝፀዋዕናን ከዓ ክብሪ ምስጋና ንዑ ይኹን ነው እሺ ቁፅሪ ናባኹም 2-5 ተፀዋዕነ 2-5 ተፀዋዕነ እዋ ሓደላትኩም 3-4-6 3 ኣስተውዕሉ ንስኹም ስእሊ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ናይ ስቕለቱ ስእሊ ቅዱስ ሉቃስ ኢልዋ ሓሶት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ስቕለቱ ሳለ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ሙሉ መልሲ ቅዱስ ሉቃስ እንታይ እዩ ሲሉ ናይ እመቤታችን ናይ ቅድስት ድንግል ማርያም ምስ ፍቅር ወልዳ እንከላ እዩ ሲልዎ እስከ ምን ኣሎ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ዮሐንስ ክስእላ ከሎ እንታይ ምኽንያት ስለ ዝረኸበ ሲልዋ ትብሉ ምን ኣሎ ድፈልጦ ወይ ክነግረና